يا واو زبر يو يا واو زبر يو ميم زبر ما ميم زبر ما يوم يوم همزة زير إي همزة زير إي يوم إي يوم إي ذال دو زير ذن ذال دو زير ذن يومئذ يومئذ وقفا وقفا يومئذ يومئذ ميم واو زبر مو ميم واو زبر مو عين زير عي عين زير عي موعي موعد دال پیش دو دال پیش دو موعد موعد ها الٹا پیش ہو ها الٹا پیش ہو موعده موعده وقفا وقفا موعده موعده ميم واو زبر مو ميم واو زبر مو عين زير عي عين زير عي موعي موعي ظا زبر ظا ظا زبر ظا موعظة موعظة تادو بيشتن تادو پیشتن موعظة موعظة وقفا وقفا موعظة موعظة ها زبر ها ها زبر ها دال يا زبر دي دال يا زبر دي هدي هدي نون ألف زبرنا نون ألف زبرنا هدينا هدينا وقفا وقفا هدينا هدينا صاد کھڑا زبر صا صاد کھڑا زبر صا با زیر بی با زیر بی صابی صابی را یا زیر ری را یا زیر ری صابری صابری نون زبرنا نون زبرنا صابرین صابرین وقفا وقفا صابرین صابرین عین یا زیر عی عین یا زیر عی سین کھڑا زبر سا سین کھڑا زبر سا عیسا عیسیٰ وقفا وقفا عیسا عیسیٰ سین زبر سا سین زبر سا میم کھڑا زبر ما میم کھڑا زبر ما سما سما واو کھڑا زبر وا واو کھڑا زبر وا سماوات سماوات تادو زیر تن تادو زیر تن سماوات سماوات وقفا وقفا سماوات سماوات خا الف زبر خا خالف زبر خا لام زیر لی لام زیر لی خالی خالی دال واو پیش دو دال واو پیش دو خالدو خالدو نون زبرنا نون زبرنا خالدون خالدون وقفا وقفا خالدون خالدون همزة واو پیش او حمزہ واو پیش او تا یا زیر تی تا یا زیر تی اوتی اوتی نون الف زبرنا نون الف زبرنا اوتینا اوتینا وقفا وقفا اوتینا اوتینا همزة زبر أ حمزہ زبر آ فا زبر فا فا زبر فا أفا أفا را زبر را را زبر را أفر أفر همزة يا زبر أي حمزہ یا زبر أي أفر أي أفرأيت تا زبر تا تا زبر تا أفرأيت أفرأيت وقفا وقفا أفرأيت أفرأيت با زیر بی بازر بی همزة کھڑا زبر آ حمزہ کھڑا زبر آ بی آ بیا یا کھڑا زبر یا یا کھڑا زبر یا بی آیا بیا یا تا زیر تی بازر بی
بآيات بآيات نون ألف زبرنا نون ألف زبرنا بآياتنا بآياتنا وقفا وقفا بآياتنا بآياتنا شين खड़ा زبر شا شين कड़ा जबर शा काफ जेर की काफ जेर की शा की शा की राया जेर दी राया जेर री शाकिरी शाकिरी नून जबरना नून जबरना शाकिरीना शाकिरीना वक्फन वक्फन शाकिरीन शाकिरीन